السلام علیکم، میں ہاں تہاݙا سر مجاہد بخاری، تہاݙے یوٹیوب چینل بہاولپور۔ امید کہ اللہ دے کرم دے فضل سے ٹھیک ہو، تساں کیا حال چال ہے؟ ٹھیک ہی وے۔ نویں سویر نویں صبح تہاݙے نال حاضر تے اڄ جمعے دا ݙینہہ۔ اڄ جمعے نا؟ اڄ جمعے دا ݙینہہ ہے نا؟ ہاں، جمعے دا ݙینہہ ہے۔ میرے کوں یاد ودا کھڑا، کوئی ڳالھ نہیں۔ تے اڄ دی ویڈیو شروع توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، ویڈیو ساݙے نال، ویڈیو اینڈ تک ݙیکھو۔ ٹائم تھی ڳیا 10:30 دا۔ دفتر میں تقریباً 9 بجے دا پہنچ آیا تے ویڈیو شروع ہݨ کرݨا پیا۔ رات جیویں تہاکوں پتہ ہے، آپاں کل بھٹڑ ڳئے ہاسے دعوت کھاوݨ۔ تہاکوں میں آکھیا نا باقی حال حوال کل والی ویڈیو کریسوں، کیونکہ کل وچ جلدی اچانک ایویں چلے ڳئے ہاسے۔ تہاکوں جیویں پتہ ہے کل آپاں اتھاں دفتر آئے تے دفتر ول چلے ڳئے ہاسے بغداد۔ بغداد ڳئے ہاسے، بغداد اپݨے میرے کول فون آ ڳیا، بھٹڑ توں بھئی اڄ دعوت ہے تہاݙی، 3 بجے ساݙے کول پہنچ۔ جیڑھے فون آئے میرے کول تقریباً 12 بجے۔ تے او دعوت کیوں ہئی، تہاکوں کل وی ݙسے تھوڑا جیہا، لیکن اڄ تہاکوں ول واضح کر ݙسیندا پیاں تے تفصیل نال ݙسیندا پیاں۔ تے اڄ دی ول اپݨی کم کاج روٹین وی ہوسی پئی تے تہاکوں کل والی گپ شپ وی ہی ویڈیو سݨاوݨی، کیونکہ کل تہاݙے نال وعدہ کیتا تہاکوں ݙسیسوں کل والی ویڈیو انشاءاللہ۔ اڄ ول حاضر تھی چکے ہیں۔ میں کہ کل دے اچانک والا معاملہ آ ڳیا تے لیکن اڄ تہاکوں تفصیل نال ݙسیندے پئے۔ او جیڑھی کل دعوت ہئی پئی نا، میرا کزن ہے، مسات ہے، سرائیکی بھرا، کل وی تہاکوں ݙسے میں واضح کر تے، لیکن اڄ ول مزید ول ݙسیندا پیاں۔ سرائیکی بھرا، شاہ شراب بھرا ہے، صفدر بخاری تے اختر بخاری، ساجد بخاری، او چار بھرا ہن۔ تے لیکن جیڑھا صفدر بخاری او ویندا پیا دبئی، تے زیادہ دوست وی میرے نال ہوندے نال ہے، صفدر بخاری نال، مسات وی ہے، کزن مسات، تے لیکن بھرپی دوستی ہوندے نال ہے پئی۔ جیویں ہک فیورٹ یار ہوندا ہے، ہک کئی مثال کھاوݨ والی فیورٹ ڈش ہوندی ہے یار کہیں دی، لیکن ساݙا تاں یار ہے۔ تے لیکن اپݨی دوستی صرف ہوندے نال ہے، لودھراں، او رہندا وی لودھراں ہے۔ تے لیکن سرائیکی بھرا شاہ شاہ جیڑھا گھر ہے، او اتھاں تھی ویندے، او سوچاں کول، ہسپتال کول۔ تہاکوں پہلے وی ویڈیو ݙکھایا، لیکن جیڑھا صفدر بخاری اے اتھاں ٻیٹھے لودھراں فیض آباد ہے، جلال پور موڑ، لودھراں جلال پور موڑ نزدیک فیض آباد محلے چ اتھاں۔ تے اوندا گھر اتھاں ہے پیا۔ لیکن او پہلے کم اتھاں ہی کریندا ہئی اپݨا لودھراں شہر دے وچ، کریانہ سٹور دے۔ تے ہݨ اوکوں دبئی دا شوق جو لڳا، کسی دبئی ونڄݨے، دبئی دا ویزا اوں گھن گھدے۔ تقریباً اوندا مہینہ تھی ڳیا اوندا ویزا آیا پئے، اوندی ٹکٹ وی لڳ چکی ہے۔ جیڑھی اے شادی تھئی ہے اپݨے اختر بخاری تے اوندے بھائی دی، لیکن او شادی وی ہوندی دبئی دے ونڄݨ توں جلدی کیتے نے۔ لیکن حال اوندے شادی دے بھئی ارادہ کائنا یا ٻہوں گھٹ ہے بھئی شادی لیٹ کریسوں، لیکن او دبئی جو ویندا پئے، اے شادی وی ہوندی وجہ توں جلدی کیتے نے بھئی اے دبئی ویندا پئے، شادی ݙٹھی ول تے پردیس ویندا پئے تے 2 سالاں دا ویزا ہے، ویزا ہے تہاکوں پتہ ہے۔ تے ول نصیب اللہ تعالیٰ ہر مسلمان دے سدھے رکھے تے ہر کوئی کوں خوش رکھے۔ یار پردیس، اچھا ٻئی ڳالھ ہے بھئی، جتنے پردیسی بھرا ہن یار، اللہ تعالیٰ انہاں کوں لمبی زندگی ݙیوے، کیونکہ یار ساݙی دعا ہے، پردیس کٹے نے 2، 2 سال، 4، 4 سال، 5، 5 سال، کوئی کوئی 10، 10 سال ہی گھر نہیں آندا یار، اکثر ہن بندے۔ اللہ تعالیٰ انہاں کوں لمبی زندگی ݙیوے۔ تے اڄ جمعے دا ݙینہہ پئے تے آل پاکستان کوں جمعہ مبارک تھی ڳیا، آل پاکستان کوں جمعہ مبارک، ساݙے طرفوں دا جمعہ پڑھسوں۔ تے دعا منگسوں اللہ تعالیٰ ہر مسلمان کوں۔ تے اڳوں تہاکوں پتہ ہے ماہ رمضان آندا پئے، اتوار پہلا روزہ بݨدا پئے۔ تے ݙیکھو بھاویں اتوار بݨدے یا سوموار بݨدے، امید اتوار دی ہے پئی۔ تے میرے کزن دی ٹکٹ وی اتوار شام کوں ہے یار، کل تہاکوں ݙسے ہاسے کل والی ویڈیو، لیکن اوندی جیڑھی ٹکٹ ہے اتوار شام کوں اتھاؤں ویسی، ویسی ملتان وچوں، تے رات دی ٹکٹ ہے تقریباً 12 بجے تے پتہ نہیں 1 بجے دی ایویں رات دی ٹکٹ ہوندی۔ جیڑھے ویسی لیکن اوکوں چھوڑݨ ملتان تے، لیکن او واپسی سحری سوموار دی سویرے گھر آ کھڑیسی، ایہو پتہ ہے۔ تے باقی اڄ کم the routine تے تہاݙے نال گپ شپ چلسی۔ تے اڄ وی ݙیکھو شاید میں لودھراں ونڄاں دا کوئی پتہ نہیں، کیونکہ یار مسات ہے، بھرا ہے، لیکن جیلے میں لودھراں ویندم، جتھے ونڄاں رشتہ دار گھر، لیکن پہلے میں ہیندے کول ویندم، کیونکہ دوست ہے، بھرا ہے، تے ہݨ ویندا پئے دبئی۔ یار تہاکوں پتہ ہے بس سنگت یار جیلے چھوڑ ونڄن، یار دبئی ویندا پئے، پردیس ساݙے واسطے 2 سال بعد آ ڳیو۔ تے باقی گپ شپ آپاں ول اڄ لودھراں ونڄݨے، اتھاں وی مزید لیسوں دے سامݨے لائیو ان شاء اللہ ونڄݨا ہے اڄ وی شام کوں، کیونکہ ݙو جیڑھے بندے کوں ملݨے یار، کٹھے رہ ڳنوں۔ ول زندگی دا ہک منٹ دا پتہ کائنی، لیکن ہر مسلمان دے حق دعا کیتی کرو، اساں وی دعا کریندے ہیں۔ تے باقی گپ شپ اڄ کم the routine وی ہوسی پئی تہاݙے نال، تے باقی اتھاں وی ݙیکھو ارادہ ہے شام کوں ونڄاں تاں لودھراں سرائیکی بھرا شاہ شاہ گھر، اتھاں ڳیوسے تاں ول ضرور لائیو گپ شپ اتھاں ہی لڳسی۔ ٹائم تھی ڳئے 1 وڄ تے 5 منٹ، جدوں پتہ 9 بجے دفتر ہے تے دفتر دے کم کار چھوٹے موٹے سنبھالے رکھن۔ تے ٻئی ڳالھ تاں میں ݙساں کیونکہ جمعے دا ݙینہہ ہے نا، جمعے دے ݙینہہ تے ہفتہ اتوار سارا کم بہت گھٹ ہوندے پئے۔ ہفتہ اتوار چھٹی ہوندی، جمعے دی تاں پتہ ادھی چھٹی ہوندی ہے بھئی، ایݙوں کم کار مارکیٹاں بند ہوندن تے سامان وغیرہ گھنݨا ایݙوں اوݙوں تے ول ایویں کم تھوڑا ہوندے پیا۔ جیویں اساں دفتر چھوٹے موٹے کم ہور سنبھالے، بس ہݨ جمعے the time تھی ڳئے، ہݨ چلدے پئے۔ 1 وڄ تے 15 منٹ تے جماعت جمعہ نماز دی۔ ہݨ آپاں چلدے ہیں مسجد، لیکن اتھاں کن او تاں پہلے میں ݙسیا نا پچھلی ویڈیو پہ، اتھاں کن 1:45 وی ہوندے، 1:15 وی تے 2 بجے وی، لیکن آپاں 1:15 بجے پڑھنے۔ ہݨ چلدے پئے اتھاں چلدے مسجد جمعہ نماز پڑھدے ہیں۔ اللہ دا کم۔ تے اڄ دی ڈیلی روٹین، اڄ جمعہ نماز تے باقی کم کار جیویں اڄ ٻہوں ٻاہر تے گھٹ ہن پئے، چکر وغیرہ ٻاہر تے کوئی کائنی اڄ بازار دا، لیکن پتہ کوئی کائنی فی الحال، حالی وی لڳ سڳدے کم ٻاہر تے آ وی سڳدے۔ الحمدللہ جمعہ نماز پڑھ تے دفتر پہنچ ڳیا سے۔ تے اللہ تعالیٰ ہر مسلمان کوں جمعہ پڑھݨ توفیق ݙے، جنہاں کائنی پڑھے نا پڑھݨ توفیق ݙے، جنہاں پڑھے اللہ تعالیٰ قبول کرے۔ تے لیکن ہݨ آ چکے ہیں ول ٻاہروں جیندے چوک تے، ہݨ نا اتھوں آکھݨا ہے دفتر واسطے کھاݨا گھنݨ تے کوئی سلاد وغیرہ سامان تے او گھنݨے ہیں۔ تے مزید پہنچ آئے ہیں پہلے سلاد تو اپݨا سبزی والی دکان تے، تو سلاد دا سامان گھنݨے، کوئی بصر، کوئی نیبو وغیرہ تے کوئی کھیرے وغیرہ او گھنݨے۔ پہلے او گھنݨے، ول اتھوں نال ہوٹل اتھوں ول کھاݨا گھن، روٹی گھنسوں۔ ادھا کلو بصل تول ڳئے تے ادھا کلو کھیرے صاف صاف۔ نیبو ہن نا، نیبو؟ نیبو ہن؟ جی ہاں، نیبو ہن؟ تے 20 روپے دا نیبو وی پا چھوڑیا وچ۔ بصل تول ڳئے، کھیرے وی تول ڳئے۔ پا کتنے دا نیبو دا، کتنے دا پا ݙیندے پئے؟ ہک پا کر ݙیو۔ موٹے موٹے اچھے تے پاݨی والے ہوون۔ اچھا، ایویں؟ چلو کوئی ڳالھ نہیں۔ چلو کہ میں زیادہ ݙٹھے نا ول۔ چلو خیر ہے، کوئی ڳالھ نہیں۔ خالی ہے نا۔ فائنلی سلاد تے سامان گھن ڳئے، نیبو، کھیرے تے بصل۔ اوکے تھی ڳیا سے، مہربانی۔ اچھا ایویں کرو، اے 20 روپے دا اے مرچ پا ݙیو یار۔ شملہ مرچ سلاد واسطے ٹھیک نہیں ہوندی؟ سلاد واسطے کیڑھی ہوندی سائیں؟ چلو دفتر پئین میرے کول، خیر، میں تاں کہیں وی ہݨ چلو خیر۔ فائنلی سلاد دا سامان اوکے، کیونکہ مرچاں ول کائنی کیتے، مرچاں تے میرے اپݨے کول پئین دفتر، کیونکہ پرسوں سامان کیتے کجھ، ول ݙو ݙینہہ ترے ݙینہہ، اے ݙو ݙینہہ چلسی ہے، تے ݙو ݙینہہ بعد ول ختم، ول ٻیا گھنسوں۔ لیکن سارے مرچاں بچے ودن، تے ول ہی ڳالھ اوکے، لیکن شملہ مرچ میں کہ، لیکن او آکھیا شملہ مرچ دا کوئی فرق نہیں، سلاد واسطے بیگ جو ٹھیک ہے۔ تے ہݨ آ ڳئے بیک سائیڈ تے ہوٹل تے، تے ہݨ اتھوں روٹی گھنݨے۔ آ ڳئے ہوٹل تے، اتھوں گھندے پئے ہیں سبزی مکس تے چکن، ݙو پلیٹاں سالن تے 15 روٹی، کیونکہ چار پنج بندے دفتر تے کافی وی تھی ویسی ٻہوں ہے۔ گھندے پئے روٹی گرم گرم، اے ݙو ݙیکھو، اے پیپ لڳائے تے تنور اتے لڳائے، اتھوں والے پیپ دے وچ روٹی آندی ہے، اے ہݨ ہک آئی پئی ہے سامݨے، اے ٻئی آندی پئی ہے، اے آ چکی ہے۔ 15 گرم ہے نا، چیک کرا میکوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، اے وی رکھ ݙے، اے وی رکھ ݙے۔ مہربانی سر، مہربانی۔ اے تہاݙے محبت نے، تہاݙے کول نہیں ملے۔ ہر ویلے تہاݙے کول۔ ویڈیو بݨ، روٹی دی بݨدی پئی ہے۔ تہاݙی بݨاؤں؟ آؤ سر، آؤ، ٻیہو کوں، ٻیہو کوں۔ بھیا ݙسے میری ویڈیو بݨاؤ، میں کہا تہاݙی بݨا ݙیندے۔ روٹی پارسل تھی ڳئی ساݙی۔ فائنلی کھاݨے والا کم تھی ڳیا، اوکے، کھاݨا وی گھن کیتے، سلاد وغیرہ سامان گھن کیتے، جا کے جلے میں روٹی گھندا پیا تے او اپݨا روٹی والا کھڑے نال، روٹی پیک کردا کھڑے چھوہر، آکھسی میری ویڈیو بݨا، میں کہا ہاں ݙسیا، او بھائی دی ویڈیو وی بݨ ڳئی، کیونکہ جیڑھا عادت ہے اوندی ویڈیو بݨانے، لیکن ایویں کائنی بݨاندے، کیونکہ یار کوئی کیمرے تے آوݨا چاہندے کوئی نہیں، لیکن او بھائی خود آ کے خوشی نال میری ویڈیو، میں کہا حاضر سئیں، پہلے تہاݙی بݨاؤ، تے ہݨ اساں چلدے پئے واپسی دفتر، اے کم تھی ڳیا فائنل۔ سلاد دا سامان اوکے۔ اے کٹیندا پیا بس سائیڈوں۔ کٹ کٹ، شاباش، شاباش۔ جلدی کر۔ ٹینشن نہ کیتی کر مٹھو۔ کیونکہ پہلے کٹی کھڑے۔ بس علیحدہ میں۔ ایک پلیٹ دے آصف۔ چلو یار، علیحدہ نہ، ہک یا ٹھیک ہوندے۔ کوئی ڳالھ نہیں۔ کھاوݨا ٻدھاؤ، نیبو لڳے پئے، کھیرے کوں بڑے وی آئی پی ماحول۔ تے کھاݨا وغیرہ کیتے کھا تے، کھاݨا وغیرہ کھا تے ہݨ چلدے پئے ہیں آپاں ٻالاں کوں سکول وچ چنے، ٻالاں کوں سکول چھٹی تھی ڳئی ہے تے انہاں کوں چا تے چھڑینے ہیں گھر، گھر پہنچ تے، تے مزید ول تہاکوں جو روٹین ہے تہاکوں شیئر کرینے ہیں۔ فی الحال حالی ٻالاں کوں چاݨ ویندے پئے سکول وچ، تے انہاں کوں گھر چھوڑ لے۔ فائنلی گھروں چکر لا تے گھر ٻالاں کوں سکول چوں چا تے گھر چھوڑ تے آ چکے ہیں ٻاہروں کھوکھا مارکیٹ دے نزدیک۔ ایݙوں نال کھوکھا مارکیٹ ہے بھائی۔ تے پہلے میں رکیا اتھاں کہنے چیک کرو، اے مشین نظر آندی پئی تہاکوں۔ میں کہ اتھوں نا تھوڑے جے رو پی گھنوں۔ تے کھاݨا کھادے، کھاݨا کھا تے پاݨی دے پیتے، لیکن ہݨ رو اتھوں کراس کرݨا پیا میں کھوکھا مارکیٹ ونڄݨ واسطے تے دل تھی ڳیا میں کہ رو دا گلاس پی گھنوں۔ اتھوں پینے رو دا گلاس، تساں پیوݨے دا لاؤں۔ راجو، برف تھوڑی ہلکی لاوݨی ہے، کیونکہ تھوڑا گرمی ودے رہنے موٹر سائیکل تے نا، ول اتنا ٹھنڈا پاݨی، کیونکہ گرمی وچ بندہ یکا ودا رہوے نا، یکدم موٹر سائیکل چلاوے گا پچھے تے ول ٹھنڈی شے او گھٹ کھاوݨی چاہیدی، کیوں گرمی دے وچ یکدم ٹھنڈی چیز کھاؤ، او نقصان ہے۔ اور ایہہ ڳالھ میں چاچو برف ہلکی رکھیں، نارمل ٹھنڈا ہوئے، زیادہ ٹھنڈا نہ ہوئے۔ رو تیار تھی چکی ہے، سٹرا لڳ چکی ہے، پیوݨا ہوئے تے آؤ میرے ویور۔ میں پیندا پیاں پہلا گھٹ تہاݙے ویوراں دے نال، پیوݨا ہوئے تے آ ونڄو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مزہ آ ڳیا۔ ایہ کو میں پیندی تے تساں پیندی، دل محبت ہونی چاہیے۔ آ چکے ہیں کھوکھر مارکیٹ وچ، روح پیر دے۔ اتھاں کیوں آئے ہیں تہاکوں بیک کیمرے ݙکھیندے پئے، تساں آپ خود ہی انجوائے کرو تے خود ہی ݙیکھو کیا کرݨا ہے۔ فائنلی چیک کرو، مچھی گھنݨ آئے کھڑے، مچھی بݨدی پئی ݙیکھو۔ مچھی گھنݨ، گھر دا سامان گھنݨے گھر واسطے۔ اڄ مچھی دا روح، مچھی کھاوݨی اڄ۔ 7 کلو تلوائی آ تے مچھی ہݨ چھلیندے پئے۔ اساں ٻیا سامان وی گھنݨے آلی تے شور مچے ٻیٹھن دکاندار جیڑھے ٻیٹھے نا، شور آندا پیا ٻہوں سر دا۔ سامݨے ݙیکھو بݨیندا کھڑے مچھی۔ صحیح کوئی چھری نال ہی بݨیندے نا، توں تاں برش نال چھلیندا کھڑے نا۔ چھری نال چھلیندے؟ اچھا۔ صحیح۔ جیلے پاݨی اچ مچھی ہووے قابو نہیں آندی، پھتکارے مریندی، ہݨ چیک کرو ݙیکھو۔ پرواہ ہی کائنی مچھی کوں، بھاویں اوندے تے برش چلدا پئے، برش نال چھلیندا، توں کنڈے وغیرہ نا برش نال لیندا، لیکن چھری نال وی لانے۔ فائنلی اے سبزی دا سامان گھنݨا ہے ہݨ۔ اپݨا دھنیا، ٹماٹر، مرچاں، وصل، سکا تھوم تے نیبو، اے سارا شاپر سبزی دا آ ڳیا۔ لیکن اتھوں چنے مچھی، سامݨے مچھی کوں نمک لاندے، میں آرڈر تے میں چلا ڳیا ہاں۔ جیلے مچھی گھنے ہی دکان دے نے، اے واقف بندے نے، آرڈر تے چلے ڳیا سے، میں کہ مچھی 7 کلو بݨا ݙینا، 7 کلو مچھی بݨا ݙتی ہے، باقاعدہ نمک لاندے پئے۔ ٹوٹے بٹکے کر کے تو ݙکھاؤں بیک کیمرے چ۔ ایسے ٹوٹے بٹکے تھی ڳئے، چیک کرو، 7 کلو مچھی۔ نمک لڳ ڳئے؟ مچھلی تے سرے رکھ گھدا نے، میں کہ سرے وی بݨا ݙیو، چیک کرو، کیونکہ ٻال وغیرہ نا شوق نال کھانے انہاں کوں۔ اے ست سرے ہوݨے چاہیدے، ست پورے، میں ویڈیو بݨا ݙے باقاعدہ۔ سامݨے ݙیکھ۔ پنج سرے۔ ست داݨے ہن نا؟ پنج داݨے۔ ہاں، پنج داݨے ہن، سوری یار۔ پنج داݨے یار، چاہ پیتی کائنی یار دفتر واقعی؟ نہیں، چاہ پیتی، سویرے پیتی یار، ہالی ہݨ کائنی پیتی توں۔ ہݨ دا بندہ عصر دی نماز ٹائم تھیوݨ والا ہے۔ وال ݙکھائی کھڑے، ٹینشن نہ گھن، وال ڈیلی ݙیندے میرے ویور۔ تے لیکن مچھلی تے پنج داݨے، ہاں ٹھیک ہے، 7 کلو وزن ہے، پنج داݨے تے ہن۔ تے سرے وی بݨ چکے ہن، اوکے ٹھیک ہے۔ ہݨ اے سامان سارا ٹھیک ہے، اوکے۔ ہݨ باقاعدہ رہ ڳئی ݙہی، ہݨ آپاں چلدے اپݨے یار دی دکان تے، اتھوں گھنسوں ݙہی آپاں ہݨ۔ فائنلی پہنچ آئے اساں اپݨے یار دی دکان تے، بھرا دی دکان تے۔ سݨاؤ سائیں، خوش ٻیٹھے وے؟ 1 کلو ݙہی ݙیو یار اقبال، 1 کلو ݙہی۔ کیا حال ہے؟ اے ساݙا بھرا ہے، سائیں بھرا شیر جوان ہے، ماشاءاللہ، نظر نہ لوائے کو، ٻہوں ماشاءاللہ سوہݨا ہے۔ مچھاں ہݨ چھوٹیاں رکھویندے، لیکن اڳے مچھاں وݙیاں وݙیاں ہن، ہݨ چھوٹیاں ہن۔ یار 1 کلو ݙہی ݙیو جلدی کرو۔ اڄ پکیندے پئے مچھی۔ ہاں، تیریاں خیراں، دھوڑیاں شوڑیاں لیندے پئے۔ یار، اے آہدے ہن بھئی آپ ہی پیوݨ، لیکن ساݙا دل نہیں کردا پیوݨ دا۔ کیا اساں پیندے ہیں، لیکن کئی ویلے کش مچ لڳدے، کئی ویلے، لیکن پتہ ہے نا، ذال جتی مریسی ڳالھوں۔ اتے ذال کٹیسی، میں کہ نہیں، نہیں، ذال نہیں کٹیندی، ٹینشن کائنی۔ تے لیکن یار، ساکوں ݙہی ݙیو تے ساکوں دیر تھیندی پئی ہے۔ میں دفتر میں یار، ہک گھر دا سامان ہی۔ لیکن جیڑھا سبزی سامان پہلے ہݨ لڳی تے او دفتر دا ہی پیا سلاد وغیرہ، اے سبزی سامان اے وی گھر دا ہے، مچھی وغیرہ وی گھر دی۔ کیونکہ انہاں سالن بݨاوݨے نا، والی ڳالھوں پیاز وغیرہ تے ٹماٹر مرچ سارے وچ ہوندے، لیکن فرائی کرݨ والے دے وچ کائنی پوندے نا۔ لیکن حالی وی میں ہݨ اپݨے طرف پورا مکمل سامان گھن ڳیا، لیکن کوئی مسٹیک تھی ڳئی، اسی کوئی مصالحے وغیرہ دے بعد گھن ڳئے۔ لیکن ہݨ حالی تو فی الحال میرے ذہن تو ݙہی رہندی پئی، تو اتھوں گھنݨا ہے کڑاہی، تھوڑا ݙہی گھنے تے ول ݙیسوں ہک گھر۔ پہنچ ڳئے دفتر، سارا سامان وغیرہ گھر دا گھن تے ݙے ݙو دے تے آ ڳئے دفتر۔ لڳے بلال بھائی نیندر آئی ٻیٹھی ہے۔ ݙیکھو، ستے پئے جوان، کوئی پرواہ کائنی، ٹینشن کائنی، نیندراں ٻیٹھے کرن۔ ݙیکھو، اے انس بخاری آیا ٻیٹھے، ماشاءاللہ، ٻیا سائیں۔ مزن، طبیعت ٹھیک ہے؟ کیا حال چال ہے؟ اے سائیں لودھراں چ تھئی آئے ودے گھمݨ پھرݨ بہاولپور، انس بخاری تے شاہ زین۔ تے لیکن آپاں لودھراں ونڄݨا ہئی۔ تے حالی میں تھوڑا صحیح کر گھناں یار، ول آپاں گپ شپ لینے۔ حالی میں دفتر ہاں پیا، توں ٹینشن نہ گھنو۔ فائنلی ٹائم تھیندا پئے 9 وڄ تے 40 منٹ۔ تے اساں گھر پہنچ چکے ہیں، لیکن گھر میکوں گھنٹہ تھی ڳیا ہے کو۔ تے ٻئی ڳالھ اے ہے بھئی، جیویں تک پتہ ہوں عصر نماز اساں پڑھی دفتر، تے سامان وغیرہ ونڄ کیتا ہی، سامان وغیرہ اتھوں گھن تے گھر ݙے تے چلے ڳئے دفتر، اتھوں نماز شماز پڑھی ہے، تے اتھاں ٻیٹھے رہ ڳئے۔ تے ہݨ آ چکے ہیں گھر، گھر ہݨ کھانا وغیرہ کھادے تے لودھراں ونڄݨا ہئی، تے لیکن لودھراں کائنی ڳئے، کیوں او کزن نا اتھائیں آ ڳئے اپݨا صفدر بخاری، اتھائیں اوندی بہاولپور دعوت ہئی، او دعوت بھگتئی ہے، ول اتھوں ول میݙے کول آئے، اتھائیں ودے رہ ڳئے، ہݨ گھنٹہ 2 گھنٹے گھومے پھرے رلے تے گھوم پھر تے، لیکن ہݨ او روٹی وغیرہ اݙوں دعوت اتھوں کھادے روٹی وغیرہ تے، لیکن اتھاں میݙے کول وی تھوڑے گھݨے کھادے سی، میݙے کول ٻیٹھا رہ ڳئے تے، لیکن ہݨ اوکوں بھیجے سے گھر، او ڳیا گھر۔ تے باقی انشاءاللہ اڄ نہ لودھراں ڳیوسے، کیونکہ ول اتھائیں جو آ ڳئے تے آپ دے کم کاج روٹین ہے، تہاکوں پتہ ول ٻاہر اتنا کم دے چکر لڳ ڳئے ہن میݙے ہک ݙو تے، لیکن اوندے میں تہاکوں شامل نہیں کر سڳیا، کیونکہ میں جلدی آلے ہن پئے تے اݙوں میکوں ٹائم کائنی تے ولاگ وی اپݨا ہݨ پورا تھی چکے۔ تے اتھائیں کریندے پئے اینڈ۔ تے امید کریندے ساݙی اڄ دی ویڈیو چنڳی لڳی تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل دا بٹن لازمی دبیسو، کمنٹ لازمی ملے۔ باقی ملسوں انشاءاللہ نیکسٹ ٹائم ضرور۔ پاکستان زندہ باد، سرائیکی زندہ باد۔ ہݨ تہاکوں پتہ ہے ݙوجھا تک مسات دی تیاری ہے، لیکن ہوندے گپ شپ تے ہوندی ٹینشن ہے تے ہوندے لڳدے، کیونکہ یار کل ہݨ میں ونڄݨے، کل ہفتہ ہک تاں کم ہی تھکن ہے ہوسی، لیکن اوندے کول ہݨ میکوں آیا سݙ ݙے ڳئے، آکھسی کل توں اتھائیں آ ونڄ تے میݙے کول رہویں تے پرسوں تاں میں ویساں پیا۔ تے پرسوں تاں کوئی پتہ ہے ول مار میں پہلا روزہ پڑھدا پیا، کارا تاں نماز تراویح پڑھݨے پوسن آپاں کوں۔ تے ہݨ سوچیندے بݨے کیویں کروں، اوندی ٹکٹ وی ماہ رمضان دے وچ آ ڳئی ہے تے ماہ رمضان وی وچ آ ڳئے، ݙوہیں کم کٹھے تھی ڳئے۔ تے ہݨ چلو اللہ خیر کریسی انشاءاللہ، جیویں ہوسی کل نال کل وی تھیسی۔